سینئر سیاستدان سردار ذوالفقار علی خان کھوسہ کوں اے زبردستی فوت کرݨ والے ہن کون؟ ناظرین، قدیر خان۔ ایسا ہے، گزشتہ روز صبح کنوں لا تے یارا شام تک اے اصلوں خبر چلدی رہ ڳئی ہے کہ سردار ذوالفقار خان ہیں دنیا کنوں رحلت کر ڳئے، او چلے ڳئے۔ اوئے بابا، ایسا ہے، زندگی موت اے سارے میرے اللہ دے ہتھ ہے۔ ہک جیڑھا ہیں دنیا تے ہے، ہوں نے چلیا ونڄݨے۔ لیکن سردار ذوالفقار خان، رات تک میں گروپ والے کنوں وی پچھیم، او حیات ہن، خیر ہن، ہنیں دی خیر دیاں دعاواں منگو، ایویں ٹھوکے بازیاں نہ کرو۔ فیک نیوز کہیں دی چلاوݨ، اتنا بڑا سردار، اتنی بڑی شخصیت، میرے خیال ہے ہیندے تے محتاط وی رہݨا چاہیدے۔ جیڑھے لوگ اے کم کریندے پئن، ہنیں کوں عقل دے اور ہوش دے گودا ناخن گھنݨے پوسن۔ اے نہ ہووے دوست محمد خان پھٹ ونڄوے، ولا او ݙنڈے تے دڳے کڈھ گھندے وے۔ احباب، اے اہم ہک پیغام ہا، اینکوں ضرور شیئر کریسو تاکہ جو جن دا مخ ماہی ہے، او ٹھیک تھی ونڄن۔ اللہ حافظ۔